السلام عليڪم پيارا دوستو صبح جو توهان ڀائرن کي سلام. اسان جو پيارو والد صاحب اڄ توهان کي ٻڌائيندو الله تبارڪ و تعالي جو پيارو حمد. توهان پرين پيارن دوستن کي گذارش آهي اسان جي ويڊيو کي پورو مڪمل ڏسندا، سبسڪرائب ڪندا، لائيڪ ڪندا، شيئر ڪندا. مهرباني. پاڪستان زنده باد. الله سائين توهان کي سدائين شاد و آباد رکندو. مهرباني پيارن دوستن جي. پيارا دوستو هماري ويڊيو ڪو ديکهني والو السلام عليڪم ورحمة الله وبرڪاته جيسا ڪي ٿوڙا عرض مين اردو مين ڪرون گا ڦر جو هي وو همارا حمد وو سنڌي مين پڙھ لون گا اور اس ڪي معنيٰ اردو مين ڪر دون گا تو الله تبارڪ و تعالي ڪا بڙا احسان انسانون پر الله تعالي اپني قرآن مجيد ڪي اندر فرمايا وان تعدوا نعمت الله لا تحصوها ميري نعمتين اتني هي جو ڪي آدمي جن سب مل ڪر بيان ڪري تو بيان ڪر نهين سڪين گي ڪيونڪه الله تعالي ڪو جو وحده لا شريڪ له ڪر ڪي مانتي هي ان ڪو ڀي ديتا هي جو اس ڪو نهين مانتا الله تبارڪ و تعالي ان ڪو ڀي ديتا هي اور جو الله ڪي رسول ڪو مانتا هي ان ڪو ڀي ديتا هي ڪڇ ڪيونڪه الله تبارڪ و تعالي بڙا رحمان بڙي رحيم ذات هي اور اب جو پوري دنيا ڪي اندر انسان رهتي هين وو سب آقاء دو جهان حضور محمد ڪريم صلي الله عليه وسلم ڪا امتي هي چاهي ان ڪو ماني چاهي ان ڪو نه ماني ڪيونڪه اب ڪوئي نبي نهين آئي گا الله تعالي قرآن مجيد ڪي اندر فرمايا ما ڪان محمد ابا احد من رجالڪم ولڪن رسول الله وخاتم النبيين وڪان الله بڪل شيء عليما يعني معني سب ڪو ان ڪي جانتا هي مين زياده تفصيل طويل نهين جاتا تو حمد باري تعالي هم پيش ڪرتي هين سب غور سي سنيي گا اور دوستون ڪو شيئر ڪيجيي گا. مالڪ جا احسان هزارين ڪهڙا بيان ڪجن مالڪ جا احسان ڪروڙين ڪهڙا بيان ڪجن مخلوق سڀ تي نعمتون ڇا ڇا بيان ڪجن. سڀ ڪو پهريان سوچي پنهنجي حال کي پاڻ ڏسي. سڀ ڪو پهريان سوچي پنهنجي حال کي پاڻ ڏسي. اول ڇا هو هاڻي ڇاهي، اول ڇا هو هاڻي ڇاهي، گڻ تنهن جا ڳائجن، مالڪ جا احسان ڪروڙين، ڪهڙا بيان ڪجن، مخلوق سڀ تي نعمتون رب جون. ڇا ڇا بيان ڪجن. سڀ تو لاء جڙيا باغ ۽ سڀ ٻوٽا. زمينون فلڪ سڀ تو لاء جڙيا باغ ۽ سڀ ٻوٽا. ميوا کائين ته به نه ٿو سمجهين ته ٿورا ڪنهن جا آهن. ميوا کائين ته به نه ٿو سمجهين ته ٿورا ڪنهن جا آهن. مالڪ جا احسان ڪروڙين ڪهڙا بيان ڪجن. مان ٿو سوچان ڪيئن ڏيندس مان. حساب رب اڳيان. مان ٿو سوچان ڪيئن ڏيندس مان حساب رب اڳيان. ناهي جواب ڪوئي مون وٽ. آهيان خالي هٿن، ناهي جواب ڪوئي مون وٽ، آهيان خالي هٿن، مالڪ جا احسان ڪروڙين، ڪهڙا بيان ڪجن، مخلوق سڀ تي. نعمتون رب جون ڇا ڇا بيان ڪجن. ناهي جن جي صحت سلامت تن کان حوال پڇ. صحت سلامت تن کان حوال پڇ. سول اسپتال جو چڪر ڏئي ڏس ڪيئن ٿا دانهون ڪن. مالڪ جا احسان ڪهڙو ڪجن. مخلوق سڀ تي نعمتون رب جون. ڇا ڇا بيان ڪجن. سبحان الله. نياز رسول ۽ پيدا ڪيو رب انسانن کي آهي عبادت لئي پيدا ڪيو رب انسانن کي آهي عبادت لا. جيڪو ڪري ته به رزق نه بند ٿيو ٿن ڪونه عبادت جيڪو ڪري ته به رزق نه بند ٿيو ٿن مالڪ جا احسان ڪروڙين. ڪهڙا بيان ڪجن مخلوق سڀ تي نعمتون رب جون ڇا ڇا بيان ڪجن. سبحان الله. نياز رسول ۽ قرآن رب سائين اسان کي ڪيو آ عطا. نياز رسول ۽ قرآن رب سائين اسان کي ڪيو عطا. انشاء الله قبر حشر ۾ امت جا ضامن هن. انشاء الله قبر حشر ۾. امت جا ضامن هن مالڪ جا احسان ڪروڙين ڪهڙا بيان ڪجن مخلوق سڀ تي نعمتون رب جون ڇا ڇا بيان ڪجن. سبحان الله. اس شعر ڪي معني اردو ۾ ڪرتي هين، مالڪ ڪا احسان، الله تبارڪ و تعالي ڪا ڪروڙين احسان، اس ڪي نعمتون ڪا ڪيا بيان ڪيا جائي اور سب ڪو سب انسان پهلي سوچين اور اپني حال ڪو ديکين تو اول ڪيا ٿا اب ڪيا هي يعني الله تبارڪ و تعالي ان ڪو ڪيا ڪيا نه ديا هي تو اس ڪي احسان ماننا چاهيي. اس شعر ڪو معني نهين ڪرون گا ڪوئي ڪوئي مصرع ڇوڙ ڪر بيان ڪرون گا تو جس ڪي صحت سلامت نهين هي وو سوچ ڪر ديکين تو ان ڪا ڪيا حال هوگا اور جو ان ڪي شهرون ۾ گاؤن ۾ اسپتالين هين ڊاڪٽر هين ان ڪي پاس جائين اور ان صحت نا درست والون ڪا حال پوڇيي تو وو ڪيا. बोलते हैं और कैसे आहूँ और दाहूँ करते हैं, तो सेहत सलामत वालों को पता चल जाएगा कि अल्लाह की नेमत सेहत क्या है, आँख क्या है, हाथ क्या है, टांग क्या है और सेहत क्या है, चलना फिरना क्या है, खाना पीना क्या है, सबको पता चल जाएगा। तो इस शेर की ये माना है और एक शेर की ये माना है मिसरे की कि अल्लाह तबारक व तआला ने इंसानों को पैदा किया अपनी इबादत के लिए और किसी उसी से उसके साथ किसी को शरीक ना करें। कुरान मजीद में शिरक ऐसा गुनाह है जो अल्लाह ताला कभी माफ़ नहीं करेगा आखिर क़यामत के दिन। तो खालिस एक वहदहू ला शरीक लहू रब की इबादत करें और इंसान और जिन को अल्लाह तबारक व तआला अपनी इबादत के, अपनी जानने के, मार्फत के जानने के लिए पैदा फरमाया है और रिज़्क़ का ज़िम्मेदार वो है, सबको देगा। अल्लाह ताला कुरान मजीद में फरमाया है, वमा मिन दाबतिन फिल अर्द इल्ला अलल्लाह रिज़्क़ुहा व यअलम मुस्तक़र्रहा व मुस्तौदहा कुल फ़ी किताब मुबीन। सिपारा नंबर 12 की शुरुआत में ये आयतें हैं, सब पढ़ सकते हैं। कोई भी शे अल्लाह ताला फरमाता है ज़मीन में चुरने वाली ऐसी नहीं है जिनको मैं रिज़्क़ देता हूँ, यानी सबको रिज़्क़ मैं देता हूँ। उनमें इंसान आ गए, जानवर आ गए, परिंदे आ गए, समंदर में मछलियाँ आ गई, मखलूक 18,000 मखलूक है जिनका नाम भी हम नहीं जानते, सबको अल्लाह तबारक व तआला रिज़्क़ देता है। तो अल्लाह तबारक व तआला आपको खुश करे, ये हमारे वीडियो को देखने वाले सबको खुश करे, न देखने वालों को भी अल्लाह खुश करे और जो सफ़र में दोस्त है अल्लाह उनको भी खुश करे, सेहत सलामत उनकी रखे, खैर से उनका सफ़र अल्लाह तय करे, मंजिल पे पहुंच जाएं। और जहां कहीं हुजूर का उम्मती मलक में ऐसा कहूँगा कि सारा इंसान जहाँ कहीं बसते हैं रहते हैं अल्लाह उनको हिदायत अता फरमाए, राह रास्त पे आ जाए और सबको अल्लाह ताला खुशियाँ अता करे, खुश करे, सलामत रखे। आमीन सुम्मा आमीन। अस्सलाम वालेकुम व रहमतुल्लाहि व बरकातुहू।